ببلوك نوت اليوم معي البعض من منظمي سيرك دو سولي دغاليون يلي رح يكون قريبا عم ينعرض بلبنان، ورح نحكي اكثر شوي عن تنظيم الحفل وضخامه الشو. صباح الخير توني حصواني. حضرتك كل شيء بروموشن، حضرتك صاحب شركه سوليسات يلي عم بتسوق للشو. مزبوط. جود مورنينج مارك شوب، ارتستيك دايركتور اوف ذا شو. Et bonjour Michael Veilleux, tu es en fait, je dis, le, oui. le secrétaire personnel de Sony et le directeur de Dralion, tout ce qui est technique, logistique, etc. On va parler de tout cela, on va parler surtout de la préparation d'un show pareil, Michael. Comment ça se fait, c'est-à-dire toi dans ton département, combien de personnes tu as? C'est énorme. Ben, du côté, j'ai comme deux départements, un département administratif et l'autre département qui est géré par un autre directeur qui s'appelle Mikey Noonan. Lui s'occupe de 24 employés qui sont des techniciens qui supportent Marc pour le spectacle. D'accord. Et comment ça se prépare quand vous venez au Liban, quand toi tu arrives au Liban et quand tu commences à préparer sur le terrain le show? Ça débute avec des courriels entre Tony et nous pendant des mois et des mois, mais surtout avec Mikey qui s'assure que tous les dessins techniques, tous les détails avec les ingénieurs pour s'assurer que le spectacle lui-même puisse être soutenu par l'édifice. Et après ça, c'est toute la question administrative, là, vente de billets, temps, heure de spectacle, etc. Je vais juste arrêter un peu parce qu'on a autre chose. On va juste arrêter avec les moments de l'immobilier. رح نتابع حديثنا ببلوك نوت عن دغاليون، الشو تبع سيرك دو سولي اللي رح يتم عرضه قريبا الاسبوع القادم بلبنان، ورح نشوف ريبورتاج سوا عن شو دغاليون. اذا الريبورتاج أكثر من 7 ملايين شخص حول العالم حضروا من العام 1999 ولغاية اليوم عرض دراليون التابع للسيرك دو سولي اللي راح فيكم قريبا تحضروا أنتم كمان بالفورم دو بيروت بين 10 و 13 تشرين الأول. دراليون اللي هو مزيج بين الشرق والغرب من خلال رمزين التنين والأسد، مستوحى من الحضارة الصينية وبينقل المشاهد لزمن بعيد عمره 3000 سنة. هالعرض الرائع والمميز إن كان بصرياً أو سمعياً بيختصر الفنون الصينية التراثية على أنواعها المختلفة وبيجمع عناصر الطبيعة الأربعة المي، النار، الأرض والهواء بتناغم كامل مع الإنسان. لأن دراليون عرض ضخم وفريد من نوعه، بيجمع فريق عمل كبير مؤلف من أكثر من 50 جنسية، وبيضم أبطال رياضة وموسيقيين ومغنين، مع العلم إنه أداء الفرقة الموسيقية بيكون مباشر خلال العرض. حلبة عملاقة صممت لعرض دراليون، وأكثر من 5000 متر من القماش تم استخدامهم لصناعة أكثر من 1500 قطعة من الأزياء الرائعة المستوحاة من الصين والهند وأفريقيا. لو سيرك دو سولي بيقدم مجموعة من أضخم وأجمل العروض حول العالم، عروض بيساهم فيها أكثر من 5000 شخص وحضرها من وقت ما تأسس ب 1984 أكثر من 100 مليون مشاهد. مع وصول لو سيرك دو سولي للبنان، أحد أجمل العروض رح يستضيفها الفورم دو بيروت بين 10 و 13 تشرين الأول ليثبت مرة جديدة دور الريادة بصناعة الفرح وتقديم أرقى وأجمل أنواع الفنون. مارك شون. Yes. You are the artistic director. That's right. Which means that everything we saw in the report now, you are doing it. Which means costumes, dance, choreography, and everything concerning the dancers, the acrobats of the show. In a way, yes. I'm not really doing it so much as supervising
what they're doing on stage. Yes. I work with all the artists, whether they're acrobats, whether they're dancers, singers, musicians, the clowns, to make sure that we maintain the original concept of Drallion. Yes. Because Drallion has been running for 14 years, and so we have to work constantly to keep it alive, to keep it fresh, and to adapt it to new people and to new audiences that come to the show. Yes, especially that you have dancers and acrobats coming from different countries. So yeah. They have to deal with each other for 14 years. These dancers, when do you change it? Well, every like 1 year, 2 years? No, we don't have a set time that people join the show for. Usually it's a personal decision about when they decide to leave. And we're fortunate because Cirque du Soleil has a large casting department. Mm-hmm. So that if we know that we need to replace a dancer or we need to replace an acrobat that has a certain skill, I can plan for months in advance. When do you decide to change a dancer? Well, usually it's the artist themselves that decides to change. Because living on the road can sometimes take its toll. We live in hotels, we travel, we are constantly together, we work in arenas, and it's a certain lifestyle, and eventually, maybe once you start getting a little bit older, you think you may want to do something else. Okay. So often it's a choice like that. Sometimes maybe they have an injury that's built up over time and is now more difficult to work with, so they'll decide to change for that. Okay. توني حسواني, كيف بيتم التحضير وكيف بيتم التسويق لهيك شو توني؟ لا, التحضير بلش مثل ما حكينا من سنة. بيتم تحضير أول شيء التكنيكال اللي بنعمله مع سيرك دو سوليه, بنبعث لهم كل البلانز وبناخذ اللايسنسز والموافقات. هلا انت صاروا يعرفوك يمكن اكثر لانه السنه الماضيه كمان كان في حفل لسيرك دو سوليه بلبنان. صرنا بارت اوف ذا فاميلي, وان بيج فاميلي. سو ايه, وي ار يوست تو ايتش اذر ديفينتلي, بس ايتش جروب از ديفرنت ذان ذا اذر. دراليون غير عن سالتين بانكو, واكيد الفريق يلي بيحضر كمان, والفريق يلي بيحضر كلهم دراليون غير الفريق غير يلي بيغير نهائيا اكيد. نعم. فنحن اكيد نتعامل مع الكومباني مير اللي هي سيرك دو سولي بموريال, ولكن كل تحضير كل شو بصير مع الفريق بحد ذاته. فدراليون هن غير نهائيا عن سالتين بانكو. التسويق والتسويق بصير كله هيدا مع التحضير. فنحن بالتحضير بنبلش بالست اب بالجرادان, كيف بدنا نحط السيتنج للكل يقدروا يقشعوا, وهيدا الشيء اللي السنه حسنناه لو على يعني احسن من هيديك السنه اللي كان كثير منيح. هيديك السنه كم شخص بعد احسن؟ 3000 شخص كل حفله. والتسويق صار اكيد من خلال فريق عمل ام تي في اللي ساعدوا كثير, اللي هن سبونسر وانرجي ونوستالجي اللي هن البارتنرز بال او ميديا بارتنرز. توني, كم حفله رح تعملوا؟ بعرفت انه مددته. مددنا جمعه لانه كانت اول جمعه يعني مع كل الظروف اللي مرق فيها البلد. ما حبينا انه نوقف, انه اكيد كملنا بهالسبكتاك وقلنا ان شاء الله نقطع فيه, ولكن it exceeded our expectation. اول جمعه mostly sold out, ففتحنا ثاني جمعه وان شاء الله يكون الاكسبكتيشن تبعنا قد هذيك السنه او اكثر من هذيك السنه حسب ما نحن. توني, كم شو لسيرك دو سولي في اصلا؟ اصلا 6, هلا زدنا 4 عروض زياده. زدنا رح تجيبوهم بالسنين القادمه الشوات. عم تحكي عن الشوات او جنرال؟ اوكي, خليني احكي اول شيء عن اول جمعه. في 6 عروض ببلشوا خميس 10 شهر, جمعه سبت عرضين والاحد عرضين, والجمعه الثانيه ب 18 شهر نهار جمعه في عرض يلي تمددت لك, اللي تمددت سبت 19 في عرضين والاحد في عرض. بالنسبه لسيرك دو سولي عامه هن عندهم سبيكتاكلات اللي هن بيرمننت شوز, وعندهم سبكتاكليت اللي هن تورينج شوز. فحسب كيف الاستراتيجي تبعهم انه تو تيك بريك افتر كومينج باك, سبيشلي انه هلا ات واز 1 يير اند هاف, سو ذي مايت تيك ا لونجر بريك تو كم باك تو لبنان. نحن وياهم متواصلين, بس هيدي از ذير كمان بارت اوف ذا ماركتينج بوليسيز التيني والبروموشن. مايكل فيو, ميرسي بور تا بريزونس. مارك شوب, ثانك يو. توني حسواني, ميرسي كثير لكم. ان شاء الله اكيد بيكون الشو موفق مثل العاده. ميرسي لوجودكم معنا.
مشاهدينا نحن رح نتوقف مع بريك قصير وبنرجع لكم.